تاکہ ہک مجلس دا ماحول بݨ جاوے۔ ترائے ہستیاں ایہو جھیاں ہن جنہاں کربلا دی گرم زمین تے پیشانی دے بھر جھݨیاں ہن۔ کون ہے پہلی ہستی؟ جناب ام البنین دا پتر ہے جیندا نام عباس ہے۔ مجبوری کیڑھی ہئی جو پیشانی دے بھر جھݨے؟ زین ذوالجناح تے ݙوہیں بازو قلم ہو ڳئے ہن۔ کوئی گھوڑے سوار ٻیٹھا ہوسی، جݙاں گھوڑے سوار جھݨدا پیا ہووے نا، تاں پہلے ہتھاں دا آسرا گھندا ہے۔ اکھ اچ ہن تیر تے بازو وی کوئی نہ ہن، تے اللہ ڄاݨے کیویں جھݨے جناب زینب دا بھرا۔ اجرکم علی اللہ۔ وت ݙوجھی ہستی ہنے اکبر دا تسا بابا، جیڑھا بھڄدے گھوڑے توں پیشانی دے بھر زین تے لتھا ہے تے اے ویݨ کیتا ہے، تیݙے 12ویں امام، جیڑھا ہݨ وی لکھا کھڑے مظلوم دی قبر دی لتاندی آلے پاسے، تیݙا 12واں امام ویݨ کر کے آہدے، السلام علی یا جدی خضیب۔ او میݙا سلام ہووے اوں رخسار تے جیندا بوسہ کربلا دی گرم زمین گھندی رہ ڳئی ہے۔ جیڑھا کتنی دیر تک اللہ ڄاݨے کربلا دی گرم زمین تے ستا رہ ڳیا۔ اجرکم علی اللہ۔ شالا دنیا دے غم اچ کݙاں نہ روویں۔ وت تریجھی ہستی مرد نی، مستور علی دا پتر نی، علی دی وݙی دھی ہے، جیڑھی پیشانی دے بھر بھرا دی مقتل اچ آ کھڑی ہے۔ جݙاں دھپ تے ݙٹھس بھرا دی لاش کوں، پیشانی دے بھر جھݨ پئی ہے۔ جناب عالیہ، فطرت دا تقاضا ہے، اللہ نہ کرے اگر کہیں بھیݨ دا بھرا مر ونڄے، جیݙی دور دی وسدی بھیݨ ہووے، جݙاں پتہ لڳ ونڄیس جو میݙا بھرا مر ڳیا ہے، ول او بھیݨ انتظار نئیں کریندی، برقع پا کے ٹر پوندی ہے۔ جݙاں بھیݨ آوے تے بھرا دا جنازہ چویج ڳیا ہووے، ول بھیݨ سدھی قبرستان لڳی ویندی ہے۔ قبرستان ویندی ہے، شریف جمع ہوندن، قبر تیار ہوندی ہے۔ ہک ٻئے کوں آہدن، ہٹ ونڄو، غریب دی بھیݨ آ ڳئی ہے۔ فطرت دا تقاضا ہے، جݙاں بھیݨ ویندی ہے، بھرا دے منہ توں کفن ہٹیندی ہے۔ جݙاں زینب ڳئی ہے، اے پہلی بھیݨ ہے جیں بھرا دے منہ توں کفن نئیں تے پتھر ہٹائن۔ تے جݙاں ہٹ ڳئن پتھر تے پہلا ویݨ کیتا سی، آہدی، ارید ان اقبل وجہک، حسین میݙا دل آہدا ہا تیݙے رخسار چماں۔ او بھیݨ مر ونڄی، تیݙا سر تن نال کوئی نئیں۔ ارید ان اقبل یدیک، حسین میݙا دل آہدا ہا تیݙے ہتھاں دا بوسہ گھناں۔ او بھیݨ مر ونڄی، تیݙے ہتھ نال کوئی نئیں۔ پڑھݨ آلے پڑھدن جو ہک ہک ویݨ دی اجازت ملی ہے۔ نہ نہ، اس وقت تک بھرا دی لاش تے ٻیٹھی رہی ہے، جب تک عالیہ دے لباس دا رنگ نئیں بدلا۔ ایہو زجر ابن قیس حرامی تازیانہ گھمیندا آیا ہے۔ آہدے، سجاد توں اٹھینیں یا میں اٹھاواں؟ رو کے سجاد آہدا ہا، کمینہ، روندیاں تاں بھراواں کوں پئیاں ہن۔ فطرت دا تقاضا ہے، اللہ نہ کرے اگر کہیں دھی دا پیو مر ونڄے، او دھیاں پیو دی لاش تے ویݨ کریندیاں ہن۔ جیڑھے ویݨ معصومہ کیتے نا تیکوں سݨواواں۔ انج نی سکا بابا تیݙے کسݨ دے بعد ساکوں لٹیندے رہن۔ انج نی سکا بابا تیݙے کسݨ دے بعد ساݙے خیمے جلیندے رہن۔ آہدی ہے، بابا انظر الی رؤوس المکشوفہ۔ آہدی ہے، بابا اٹھی ݙیکھ، ساݙے برقعے لٹ گھدے نے۔ اساں تیں جیہے شریف پیو دیاں دھیاں ہاسے، ساݙیاں چادراں لٹ گھدیاں نے۔ وانظر الی عمامتی المضروبہ۔ آہدی ہے، بابا اٹھی ݙیکھ، میݙیاں پھپھیاں دی کنڈ نالوں چولا نی چھٹدا، اتنے تازیانے مریندے رہ ڳئے۔ وسیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون۔